سيدنا ومولانا محمد عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم قال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم تنكر المرأة الأربع لغالها ولحسبها ولجمالها ولدينها فاظهر بذات الدين تربت يداك صلى الله عليه وسلم. আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি বারাকাতুহু। 5 লক্ষ টাকা মহর से বুঝতে করিয়া 1,50,000 টাকা উচল পাইয়া নোয়ামাটি নিবাসী মৌলানা জালালউদ্দিন সাহেবের 3 নম্বর কন্যা খাওলা বেগমকে রায়গড় নিবাসী রায়গড় হজুর দামাত বারাকাত উমর 3 ছোট ছেলে কামলা সানার সাথে আমার কামিতে নিকাহ দিলাম। আপনার রাজি আছেন? الحمد لله قبلتها